السلام علیکم، تمام ناظرین کو میری طرف سے سلام ہو۔ آج آپ کو ہم دکھاتے ہیں بکروال، جو بکریاں چراتے ہیں، ان کی روزمرہ کی زندگی، کیونکہ یہ دیہی علاقہ ہے، کماند ختم ہو چکے ہیں، کہیں آگ لگا کر زمین صاف کر دی گئی ہے، کہیں کہیں تھوڑا بیج کی صورت میں کھڑا ہے۔ گندم بھی تقریباً 1.5-2 مہینے تک تیار ہو جائے گی۔ کݙی چھوڑن وے ٻکریاں؟ کیا حال ہے ماما غلام رسول؟ اے تیݙی یاد دہانی واسطے، تیکوں ہمیشہ یاد رکھیا ویسے۔ کتنا عرصہ تھی ڳئے تیکوں ٻکریاں چریندے ہوئے؟ ݙس نا۔ 10 سال، 20 سال؟ نہ بھاؤ، میں 20 سال۔ ہاں۔ میں کوئی ݙوجھا سال ہوندے، یہ نا۔ ݙوجھا سال؟ ہاں، ہاں۔ اچھا۔ کتنا عرصہ تھی ڳئے؟ اساں چھوٹے ہاسے، راکھیاں رہندا آندی۔ بس اے بس راکھی میں اپݨے ہی تے ہم نا۔ اچھا، اچھا۔ اے اللہ پاک دے۔ اے اللہ یا دے سمتے پیچھے۔ گھݨیاں ٻکریاں تیݙیاں؟ ٻکریاں ہن میں چار پنج۔ بس؟ ہاں۔ تے ٻیاں اتنے سارے جو ہن کہیں دیاں نی؟ اے ہن دیاں چھوکرے نا کوئی۔ ہاں راڑا۔ آ حال حوال کر۔ سݨا، کتنا عرصہ تھی ڳئے تیکوں ٻکریاں چریندے؟ عرصہ آسے ہݨ کیا پتہ۔ ہاں؟ کیا پتہ سئیں؟ پتہ تساں کوں اتنا کونی، چھوٹے ہاوے تے ایہو کم شروع کیتے وے۔ اݨ پڑھ سئیں، ہݨ اساݙے، ہݨ اساں الائے جتلام الائے وݙا ہم۔ ہاں، میں ٻیا کم کونی کیتا نا۔ ہاں؟ مال والا۔ ٻکریاں کنے علاوہ کوئی کم نہیں کیتا؟ نہ۔ توں ایݙے آوے چھوٹو، تیرا ناں کیا ہے؟ میرا لطیف۔ لطیف۔ ہاں۔ توں کوئی قرآن مجید پڑھ، کوئی اللہ اللہ کر۔ پڑھدا پیاں۔ کتھاں پڑھدا پی؟ مرتضیٰ دے۔ مرتضیٰ دے۔ اچھا، کیا پڑھدا پی؟ قیضہ۔ چل واہ بھئی واہ، ہمت کر، ہمت کر، ہاں۔ ماشاءاللہ۔ رانا، کتنا جانور ہن تیݙے؟ جانور تاں گھݨے کونی ہوندے، تھی ویسن 20، 25 تھی ویسن۔ 20، 25؟ ہاں، ہاں۔ ایہ سارا جیڑھا چریندا رہندی یا کوئی ٻیا گاہ شاہ پیندا رہندی گھر ونڄ؟ آ ڳیا تاں سٹ چھوڑیا نا، اٹھ وڄے یہ جھنگ۔ کیا حال ہے مجو؟ آ اڳی تے آ۔ سارے آ ڳئے، توں پچھے تے لکا ٻیٹھیں۔ کہیں دا مقروض تے کوئی نہیں نا توں؟ کہیں دا قرضہ ݙیوݨا ہے؟ کہیں دا؟ بینک والے دا؟ ٻکریاں گھݨیاں رکھی ودی؟ 25 ٻکریاں؟ بس ڄل ݙو چار ٻکریاں وچیندوں۔ بس پچھے میں ݙردا، میں کہاں بینک والے کولوں میں لکا ولا ولا ݙیکھ وی لڳے، یار اتنا مال ہے۔ نہ، نہ، اساں کیڑے ویسوں؟ اساں علاقے وچ نہیں اسے رہندے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہاں۔ ساری زندگی تساں ٻکریاں والا کم کیتے وے، ٻیا کوئی کم شم؟ ٻیا کم مزدوری شزوری کیتی ہے سے، کوئی بٹھی شٹھی پکائی ہے سے، کوئی سل تغاری کم کیتے سے، کوئی ولا ہݨ بس۔ ٻے حال گزارا شزارا گھر دا کیویں چلدے؟ کیا اخراجات ہن؟ مہنگائی دے بارے چ کیا آکھیندی؟ مہنگائی دے بارے ایہو ہے جو مت اللہ مالک ہے، گزارا چلدا پئے اچھا۔ اچھا۔ ہاں، شکر ہے مالک۔ کیویں گزارا کریندو؟ گزارا ایہو جو کوئی کھیر تھی ڳیا، کوئی مال اٹھی کھڑ۔ کوئی کجھ تھی ڳیا۔ اے عمران خان جو روزانہ مہنگائی کریندا ویندے، تساں کیا آکھیندو؟ اساں آکھیندوں اللہ کرے سستا ہی تھیوے۔ سستا ہی تھیوے؟ ہاں۔ کیا چیز سستی تھیوے مثلاً؟ اساں ایہو آکھیندوں ٻیا نہ کوئی داݨے سستے تھین، کوئی کھنڈ سستی تھیوے، کوئی گھیو سستا تھیوے، گھنݨ تاں ہے اڄ کوئی چیز۔ ہاں، ایہا ڳالھ ہے۔ ول۔ ہݨ کݨک the rate 1850 گڈے نے تے ملسے کونا 1850 دے۔ ہاں، ول ݙیکھ، ول ایہا ڳالھ ہے نا۔ کماد حالی ہݨ ختم تھین۔ ہاں۔ تے چینی the rate 100 کنے اتے ٹپسے۔ ول 90 روپے کلو ماہی چوک ملدی پئی ہے۔ اچھا۔ ہاں۔ تے ول ونڄوں تے ونڄوں کیݙے؟ اللہ مالک ہے، جتلے ݙیہاڑے ساہ ݙتے اتلے ݙیہاڑے گراہی مالک ݙیوݨا ہے۔ چلو، ہاں، صحیح ہے۔